Bonjour mes élèves, اليوم غنشوفوا la page 46 من الكتاب المدرسي le nouvel espace de français. غنشوفوا عندنا la lecture l'artisanat marocain. قبل ما نقراو النص غادي نجاوبوا على j'observe et je découvre. السؤال الأول كيقول لك que représente les photos. ماذا تمثل هاد الصور هذه؟ شنو كنشوفوا فيها؟ هذه يعني منتجات ديال الصناعة التقليدية. Ce sont des produits de l'artisanat marocain. D'accord? دابا راه حنا كنجاوبوا على هاد الأسئلة هادو ديال j'observe et je découvre. D'accord? ها هو الجواب. Les photos représentent des produits de l'artisanat marocain. السؤال الثاني كيقولنا quel est le titre du texte؟ شنو هو العنوان ديال النص؟ هو bien sûr هو l'artisanat marocain. هذا هو le titre. السؤال الثالث كيقول لك d'après le titre et les illustrations sur quoi le texte nous informera-t-il à ton avis؟ يعني من خلال الصور اللي عندنا هنا والعنوان اللي هو l'artisanat marocain علاش غادي يكون كيهضر لنا النص في نظركم؟ غادي كيهضر على الصناعة التقليدية. l'artisanat هما المنتجات ديال الصناعة التقليدية اللي كيصايبوها لي زارتيزون يعني بيديهم. d'accord des produits fabriqués à la main. Le texte va parler de l'artisanat marocain. Le texte va parler de l'artisanat marocain. D'abord, غادي نشوفوا نقراو le texte ديالنا. L'artisanat marocain. L'artisanat marocain est issu d'une tradition ancienne. Il est représenté par des créations de poterie, bois, bijoux, tapisserie, textile. Chaque ville se caractérise par un produit artisanal particulier. Rabat, Fès et Tétouan sont connus par leurs tapis traditionnels et leurs broderies aux motifs originaux et complexes. Au centre, les tapis amazirs sont tissés en laine et colorés artistiquement. يعني بطريقة فنية. À Tiznit et à Agadir, les bijoux sont fabriqués surtout en argent. Ils sont finement ciselés de motifs. Au Sahara marocain, les peaux de chèvre et de chameau, l'ivoire coloré et l'argile locale sont transformés en produits utiles et œuvres d'art, comme les bijoux et les articles décoratifs. Ces objets artisanaux sont produits à la main, ce qui leur donne un caractère de pièce artistique unique. L'artisanat marocain قلنا هي الصناعة التقليدية المغربية. L'artisanat marocain est issu d'une tradition ancienne. يعني الصناعة التقليدية المغربية يعني تشكلت من تقاليد قديمة. Elle est représentée par des créations de poterie. يعني تتمثل من خلال الإبداعات ديال الفخار ديال الخشب لي بيجو يعني مجوهرات تابيسري كل ما يتعلق يعني بالزرابي وبالأقمشة وداكشي. تكستيل هما النسيج. Chaque ville se caractérise par un produit artisanal particulier. وكل مدينة كتميز بالمنتوج يعني التقليدي ديالها الخاص. كل مدينة عندها باش كتميز الارتيزانات ديالها الخاصة. غابة، فاس وتطوان يعني الرباط وفاس وتطوان معروفين بالزرابي ديالهم التقليدية. et leur broderie وبالطرز ديالهم او موتيف يعني اللي فيهم واحد يعني لي موتيف بحال هكا كل بحال دابا مثلا الطرز فيه انواع وكل طرز كتكون عنده واحد الزواقه ديالو خاصه. لي موتيف هما ديك الزواقات اوريجينو اي كومبلكس يعني اوريجينو هي اصليه ومعقده كتكون يعني صعيبه في الخدمه ديالها. au centre في الوسط les tapis amazirs sont tissés en laine يعني الزرابي الامازيغيه كتكون محاكاه ومصايبه بالصوف et colorée artistiquement
يعني وملونة بطريقة فنية. أتيزنيت أكادير، يعني في تيزنيت في أكادير لي بيجو سون فابريكي سورتو أون أرجون، يعني المجوهرات كما كنعرفوا بأن يعني السوس بحال تيزنيت وأكادير معروفة بالنقرة بالفضة. لي بيجو سون فابريكي سورتو أون أرجون، يعني المجوهرات كتكون مصايبة خاصة من الفضة. ils sont finement ciselés، وكتكون سيسلي يعني ديك النقش اللي فيها وديك ديك النحت اللي فيها وديك الزواقات، يعني كيحفروا في الفضه باش يعطيونا هكا دي موتيف. ils sont finement ciselés، يعني منحوتين ومنقوشين يعني بعنايه، داكشي بيان فيني مزيان. وصحراء ماروكان، يعني في الصحراء المغربيه، لي بو دو شيفر اي دو شامو، يعني الجلود ديال الماعز والجمال، لي فوار كولوري يعني العاج الملون، اي لارجيل لوكال والطين المحلي، سون ترانسفورمي اون برودوي اوتيل، يعني كيحولوا هاد لي بوت شامو لي فوار لارجيل كلشي كيحولوه لمنتوجات يعني اللي كتستعمل يوميا، لي برودوي اوتيل كتستعمل بشكل يومي. اي اوفر دار، ويعني ولا بحال التحف الفنيه ولا بحال لي ديكوراسيون داكشي اللي كيتحطوا اللي ما كيتستعملوش، كوم لي بيجو اي لي زارتيكل ديكوراتيف، بحال المجوهرات و يعني لي زارتيكل ديكوراتيف، يعني داك الاشياء اللي كنستعملوها في يعني في لا ديكوراسيون في التزيين، ما كتستعملش غير كتحط كتبقاي تشوفي فيها. سي زوبجي ارتيزانو، يعني هاد الاشياء ولا هاد المنتوجات التقليديه سون برودوي ا لا مان، يعني كتصايب باليد. ce qui leur donne un caractère de pièce artistique unique، يعني داكشي اللي كيعطيها ويضفي عليها داك الطابع ديال القطع الفنيه يعني الفريده من نوعها، يعني ما كتلقاهاش بارتو. داكوغ، كتلقاش يعني في اي بلاصه، يعني خاصه بواحد البلاصه بواحد المنطقه بواحد المدينه، لانهم كيضربوا عليها واحد المجهود وواحد يعني كتاخذ الوقت. الاشياء اللي كتصايب باليد يعني ils prennent du temps. داكوغ، داكشي علاش كتلقاها فريده وقليله ما منتشراش بزاف. تفهمنا؟ هذا هو لو تكست ديالنا. دابا ندوزو جولي اي جو كومبرون. الاول كي قلنا باغ كوا لارتيزانا ماروكان ايتيل ريبريزونتي، يعني باش كتمثل الصناعه التقليديه المغربيه. قلنا elle est représentée par des créations، يعني من خلال واحد الابداعات de poterie, de bois, de bijoux, tapisserie, textile. D'accord? Elle est représentée par des créations de poterie, de bois, des bijoux, de tapisserie et textile. سؤال ثاني: quelles sont les villes marocaines citées dans le texte؟ المدن المغربية المذكورة عندنا الرباط، غابة. Les villes citées sont Rabat, Fès, Tétouan, Tiznit et Agadir. Ça fait هادوما les villes les مذكورين. Par quels produits artisanaux les villes de Rabat, de Fès et de Tétouan sont-elles connues؟ يعني شنو هي المنتوجات اللي معروفة بها فاس وطنجة وفاس والرباط وتطوان؟ هيا عندنا تما في لو تكست. Rabat, Fès et Tétouan sont connus par leurs tapis traditionnels، يعني بالزرابي التقليدية، et leurs broderies aux motifs originaux et complexes، وبالطرز ديالها اللي فيه يعني دي موتيف يعني أصلية ومعقدة. ندوزو للسؤال الرابع: quels sont les produits artisanaux fabriqués au Sahara marocain؟ شنو هي المنتوجات التقليدية اللي كتصايب في الصحراء؟ قلنا كيستعملوا فيها لي بوت شيفر اي لي بوت شامو لي فوار لارجيل لوكال. شنو كنصايبوا بها؟ دي برودوي راه تما سون ترانسفورمي ان برودوي اوتيل اي ان اوفر دار. صافي، ها هي لي برودوي artisanaux fabriqués au Sahara sont des produits utiles et œuvres d'art comme les bijoux et les articles décoratifs. هادشي كله كيصايبوه بديك لي بوت شيفر لارجيل لوكال. داكوغ، l'ivoire coloré. السؤال الخامس والأخير: relève dans le texte les mots
et les expressions qui servent à décrire les produits artisanaux. شنو هي المنتوجات وبين الكلمات ولا العبارات اللي كنستعملوها باش كنوصفوا بها المنتوجات ديالنا التقليديه. راه تما غادي تقرا له التكست وغادي تلقاهم. كاين particulier, traditionnel, originaux, complexe, décoratif, coloré, tissé, les bijoux finement ciselés. D'accord? هادو هما les expressions. Pardon, هادو هما les expressions utilisées. Ça fait mes chers élèves, ندوزو la page 47. هنا في la page 47 عندنا l'écriture comme d'habitude. غادي تكتب N minuscule و N majuscule وعندك لتحت نادية. جو recopie عندك نادية ام l'artisanat marocain. داكور؟ غادي تكتب لي لتر ديالك اللي عندك هنايا N minuscule كنديرو لها بحال هكا. داكور؟ كتطلع هكا غير بواحد وتولي تطلع وتهبط وكدير هكا. صافي ان ماجيسكول كتبدا من التحت كدير بحال واحد نفس دائره كتطلع بثلاثه حد هنا تولي تهبط تولي تطلع دير واحد دائره بحال هكا. داكوغ؟ وانت غادي ناديه لا ميم شوز. صافي كدير بحال هكا. تكتب ا ديجا شفناها كنطلعوا غير بواحد. بي لا ميم شوز بحال هكا بواحد ولكن هذه كنطلعوها بجوج. اي غير بواحد و ا بواحد. صافي غادي تكمل لافخاز ديالك. هنايا عاوتاني ناديه ام لارتيزانا ماروكان غادي تكتبها هنايا شي 2 ولا 3 فوا باش تطلق اليد ديالك في الكتابه. داكوغ؟ Merci mes chers élèves, à la prochaine séance, Inch'Allah.